बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अस्सलाम वालेकुम डियर स्टूडेंट्स। नलमंगल सेकंड ईयर फिजिक्स की टॉपिक डिस्कस करो मैक्सिमम पावर आउटपुट। यानी जमीन सरा कपरस की बैटरी दा यदि बैटरी नमंगा संगा मैक्सिमम पावर हासिल वाले शु उस दी मैक्सिमम पावर हासिल वाल पारा मुंगल दी बैटरी सरा हाई रेजिस्टेंस हाई लोड करंट कॉल पकार दी या लो रेजिस्टेंस या दिस लोड दागी रेजिस्टेंस जम सर लुई दा कनेक्ट कॉल पकार दी चुमुं द दे बैटरी ना मैक्सिमम पावर हासिल को उस खबर दारा छी जम सर का परस के दा बैटरी दा और दे बैटरी जम सर ईएमएफ अगर 10 वोल्ट ते ओ का परस के तुम के दिस यो रेजिस्टर वाला गो और उन दे रेजिस्टर अक्रॉस मुंगा वोल्टमीटर वाला गो दा वोल्टमीटर मुता बेच कम पोटेंशियल डिफरेंस ला कई यदि दोन क्वार्ट में की कपरस के बैटरी ईएमएफ जमसरा 10 वोल्ट ते दाम तरकी 9.5 वोल्ट। यदि 9.5 वोल्ट मतलब सशो छी 8.5 वोल्ट वोल्टेज चरता ड्रॉप शेवेरे उस खबरदार कम चरता दा जमसर यो सेली और दी सेल नाजम सर परस का यो सेल ले और दिस सेल बारे में दबर लास्ट की दो तास वो करे चिदा सेल या दा बैटरी बल्ला के गर्म शो गई तो दी मतलब दाशो चिपदी बैटरी की दन्ना सनस वोल्टेज ड्रॉप शेयर है अधि वोल्टेज ड्रॉप की दो वजह सरा चिपदी बैटरी की दन्ना हम दी बैटरी खपल हम सनस रेजिस्टेंस थे चिदगे रेजिस्टेंस तमंगा इंटरनल रेजिस्टेंस रवाई तदगे इंटरनल रेजिस्टेंस पहुंचवानी सनस वोल्टेज ड्रॉप शेयर है उस खबर दारा कपरस कमुंगा द रेजिस्टेंस मुंगा दलता लो को तो जी कलम लो रेजिस्टेंस वाला दो दलता पर करण मेदार बसशी सेवा बसी कुछ कल करण मेदार सेवा शो नुंत पतरा करण बस सेवा शी उधर तो जी कम वोल्टेज बियांगा नाप को कम वोल्टेज मुंग मयर को जो आगे बदो 9.8 पर जेब निमता 8 वोल्ट राजी यानी द लो रेजिस्टेंस वाला वोल्टेज नोर हम दलता क्राकम शो तदी मतलब दाशो चि दल तो वोल्टेज रकम शो नुता सु कपदे बैटरी बन लास के दी दा बैटरी बोस दा मखिन ना नो रहम गर्म शवी तदी मतलब दाशो चि कर दल तुम लो रेजिस्टेंस लगाओ दल तो वोल्टेज इंटरनल वोल्टेज जम सर ज्यादा ड्रॉप की दावे ड्रॉप के दो पोज बन जम सर एनर्जी हीट तबदे उस खबर दारा नो उस मंग डिस्कस को चेयर जम सर पावर कल मैक्सिमम बई द पावर द पावर जम सर इक्वेशन दे पी इज इक्वल टू इन आउटपुट पावर द पर दे आई एन टू वी पावर जम सर सब बराबरी आई एन टू वी उस खबर दारा कजे तक उस वकमा चिदा आउटपुट पावर बा जम सर कल मैक्सिमम भाई नो जमा सर यो स्टूडेंट पोच कल जमा सर तदे करण मेदार मुंग सेवा को करण मेदार मुंग हाई को जमा सर ब पावर सिशी दबा हाई बशी उस खबर दर्ज द करंट मिकदार कल से बाकी कल द करंट दिल तुम लो रेजिस्टेंस वाला दो यानी द लो रेजिस्टेंस को जबानी यो कस को जम सर लो रेजिस्टेंस वाला दो न जम सर बा करंट से वाशी और च कल करंट से वाशी जम सर ब पावर आउटपुट पावर ब जम सर मैक्सिमम में वो एक्चुअली जैसी नकी बोले नकी च द करंट से वाके दो सर जम सर वोल्टेज हम के लिए कुछ वोल्टेज हम के मी जम सरा बा पावर ब जम सरा मैक्सिमम नहीं इनी लो रेजिस्टेंस द आउटपुट पावर द पर मुनासिब न रहे उस खबर दारा कि बल स्टूडेंट बोल छी ना मुंग दल तक की हाई रेजिस्टेंस लगावल पकार दे दे बैटरी सरा पा सीरीज की छी हाई रेजिस्टेंस मुंग लगाओ छी रेजिस्टेंस जम सरा हाई छी छी कलर रेजिस्टेंस जम सरा हाई छी तो जम सरा बा वोल्टेज ड्रॉप वी ब जम सरा सशी तल तबा हाई बशी चिकल वी जम सरा हाई शो तुम तो पता चिक पावर सरा बरी आई एंड वी नो हाई रेजिस्टेंस पर जम सरा दल तक की आउटपुट बनता हाई रा कई हाँ आउटपुट पावर बनता हाई रा कई तो याद सते द हाई रेजिस्टेंस सरा हम जम सरा आउटपुट वोल्टेज हाई की गिना जका चिक जम सरा वोल्टेज ड्रॉप हाई शी उधर तब जम सर दक्करण मेदार सकी राके मी गिवा जका चिक दक्करण मेदार राके मी तो जम सरा
چې کله وولټیج های شي او چې کرنٹ را کم شي بیا به زموږ سره آؤټپوټ کرنٹ آؤټپوټ پاور به زموږ سره میکزیمم نه وي. اوس خبره سوال دا پیدا کیږي چې موږ څه کول پکار دي چې موږ دا آؤټپوټ پاور دا میکزیمم کړو. دا آؤټپوټ پاور دپاره موږ پکار داری چې موږ یو مناسب ریزیسټنس چې کم دی دا کنیکټ کړو. نډیر های ریزیسټنس نډیر لو ریزیسټنس نو هغه ریزیسټنس لپاره موږ یو میتھمیټیکل ایکویشن ډرایو کړو. موږ ته پته ده چې پی از ایکول ټو آی وی او اکارډنګ ټو اوم لا وی از ایکول ټو آی آر. اوس که زه دې په ځای باندې زه ګور کوم پی از ایکول ټو آؤټ پټ نو آی زم سره سره برابر دی وی از ایکول ټو آی آر نو زر بی آی این ټو آر نو آی زر بی آی نو آی سکویر این ټو آر. اوس موږ دا ویرو چې کله موږ ای ایم ایف او پوټینشیل ڈیفرنس ڈسکس کولو باقی موږ دا خبره کړې وه چې دا کرنٹ په زموږ سره برابر د سی ای ایم ایف اف د بیټری ڈیوائډ بای آر پلس سمال آر. زموږ سره د کرنٹ د پاره چې کوم ایکویشن دی چې کله زموږ سره دا زموږ سره ای ایم ایف اف د بیټری دا زموږ سره چې کوم انټرنل ایکسټرنل ریزیسټنس لګیدلې او دا سمال آر د دې بیټری چې کوم انټرنل ریزیسټنس هم په سمال آر بي نوٹ کو. دا آی د پاره زموږ سره دا ایکویشن شته چې ای ایم ایف ډیوایډ بای آر پلس آر. اوس خبردارا چې دا آؤټپوټ پاور ګوري آی زر بی آی آی سکوئر او دا آی سکوئر قیمت زموږ سره ای ایم ایف ډیوایډ بای آر پلس آر هول سکوئر ان ٹو آر برابر. اوس وګوره دې ڈیرایویشن ته P is equal to output power. Da barashi E A map square zarbi R. Aw kada mun kulaw ko na R plus R whole square barashi. Da zam sara da whole square lage. Output power P is equal to output E A map square zarbi R. Aw kada za kulaw kama no R plus R whole square. تو نو سره دا فارمولا مې سټې چې a پلس b هول سکوير از ایکوال ټو a سکوير پلس b سکوير پلس 2ab. نو که زه دا کولا کوم دا راتلی شي چې کیپیټل r سکوير پلس سمال r سکوير پلس 2 کیپیټل r ان ټو سمال r. اوس خبره دا چې زموږ سره دا فارمولا مې سټې چې a منفی b هول سکوير دا سره برابر دی a سکوير پلس b سکوير ماینس 2ab. اوس ګورئ که پرس قضا د دې سایډ سره دا ایم ان پی بی والا فارمولا کدي سره 4 ای بی جمع کما او دې سره 4 ای بی جمع کما د دې سایډ سره 4 ای بی جمع کما ایم ان پی بی هول سکوئر پلس 4 ای بی په دې نو زموږ سره راشي ای سکوئر پلس بی سکوئر او دا 4 ای بی من پی 2 ای بی دا وسره راشي 2 ای بی براشي نو ایم ان پی بی هول سکوئر پلس 4 ای بی او دا ای سکوئر پلس بی سکوئر پلس 2 ای بی تاسو ته پته چې دا ای پلس بی هول سکوئر برابر دی نو ای من پی بی هول سکوئر از ایکوال ټو ای پلس ای من پی بی هول سکوئر ای من پی بی هول سکوئر پلس 4 ای بی از ایکوال ټو ای پلس بی هول سکوئر برابر. نو څه ګورئ که پرس کا د دې سره ځا 4 ای بی دا ار سکوئر پلس ار سکوئر پلس 2 ار یا زدا ولیکم چې ا سکوئر پلس بی سکوئر پلس 2 ای بی تاسو غواړئ دا واپس سره برابر ده ا من پی بی هول سکوئر پلس 4 ای بی نو دې په ځای لیکل شم چې آؤټ پټ از ایکوال ټو ای ایم ایف سکوئر ار سکوئر دا ار سکوئر پلس سمال ار سکوئر پلس 2 ار ار ان ا سکوئر پلس بی سکوئر پلس 2 ای بی دا لیکل شم چې r منفی r هول سکوئر پلس 4 کیپیټل r انټو r ته دا وګورې a سکوئر پلس b سکوئر پلس 2 ab دا زما سره برابر شو د a منفی b هول سکوئر دا a منفی b هول سکوئر پلس 4 ab دا a په ځای باندې زما سره کیپیټل r او د b په ځای باندې سمال r راغی. اوس خبردارا چې دا پاور با کله زموږ سره میکزیمم وي چې کله زموږ سره دا ډینامینیټر مینیمم وي چې
چکل ڈی نا آؤٹ پٹ پر کلر زم سرا میکسیمم می چکل پر ڈی ڈی ڈینامینیٹر زم سرا مینیمم می زکہ چدا او دا پاور زم سرا یو بل تا انورس پروپورشن می اس گوری دا کلر زم سرا مینیمم کی دا کلر ک می چکل دا آر او دا آر زم سرا سشی ایکول شی یعنی کہ پرس کا زم سرا دا دی آر قیمت دا آر زم سرا برابر شی دا سمال آر نو چی دا سمال آر برابر شی دا دوانا بدے بر سشی کینسل بشی نو چی دا کینسل شی زم سرا با آوٹ پوٹ پاور زم سرا سرا برابر شی آر سکوئر انٹو آر ڈیوائیڈ بائی زیرو آر من پی آر دا دی پزے بر سمال آر پوٹ کن آر من پی آر زیرو برا شی پلس فور آر آر P output is equal to EMF square and R divided by 4 R R. The R of the R was also she. The cancel she. She da kala cancel she. Zam saraba equation rashi. She ya paras kala de small R possible mark capital R put ko de possible. Madam sarashi P output is equal to EMF square divided by 4 n to r the small r bazam support ko capital r input ko yadi matlab da shum che kala bazam sara payo circuit ki output power ba maximum hi che kala bazam sara the battery internal resistance aw external resistance dwana performance ki equal shi to al bazam sara output power ba maximum hi kamunga the external resistance der kamau no ham bazam sara output power maximum shi ke de او کدا ایکسٹرنل ریزیسٹنس مونږ ډیر زیات وو نو هم زم سره آؤٹ پټ پاور میکسیمم نشي کېدی زم سره ریزلټ راوتلو چې پاور با کله میکسیممی دا پاور وو شي آؤٹ پټ پاور به زم سره شي میکسیمم بشي یعنی پاور با کله زم سره میکسیممی چې وین ایکسٹرنل ریزیسٹنس از ایکوال ټو انټرنل ریزیسٹنس دین دا آؤٹ پټ پاور ویل بی میکسیمم زم سره آسان نتیجه راوتل چې کومه په ام سی کیوز کې راځي چې کله به زم سره آؤٹ پټ پاور میکسیمم وي چې کله زم سره ایکسټرنل ریزیسټنس او انټرنل ریزیسټنس په خپل منځ کې ایکول شي په دغه شرط باندې به زم سره میکسیمم پاور به زم سره ډیلیور کی بیټری به زم سره میکسیمم پاور ډیلیور کی اٹ کین بی کنکلوډ دیٹ میکسیمم پاور از ډیلیور ٹو ا لوډ آر when internal resistance of source of emf is equal to the load resistance also called maximum power transfer theorem di theorem tum so di ta maximum transfer che kala manga maximum power transfer ko di tum so maximum power transfer theorem hota hum bolu shum yani zam sara the maximum power the para output power the para che kala zam sara maximum shi da ge shart sare چې کله زم سره ایکسټرنل ریزیسټنس او انټرنل ریزیسټنس په خپل منځ کې ایکوال شي.